إن الحمد لله والصلاة والسلام على رسول الله أهلا وسهلا مرحبا بكم أيها الحاضرون الكرام. أنتم تعلمون نفهم أو نتعلم اللغة العربية جيدا من هذا الكتاب مدينة بوك. الكتاب مدينة بوك دروس اللغة العربية. نفتح هذا الكتاب إن شاء الله نتعلم اللغة العربية من هذا الكتاب ومن هذا الباب صفة. Chapter 10 lesson number 2 read with meaning. نقرأ مفردات جديدة. New word meaning. دراجة a bicycle. دراجة a bicycle. جديد أو جديدة new. أخي my brother. my brother. جيد أو جيدة good. جيد أو جيدة good. سيارة آخر. أختي my sister. قطار a train. بيت a house. قديم أو قديمة old. old. Now I will repeat. دراجة a bicycle. جديد أو جديدة new. أخي my brother. جيد أو جيدة good. سيارة a car. أختي my sister. قطار a train. بيت a house. قديم أو قديمة old. Chapter 10 lesson number 2 read with meaning. هذه دراجة. This is a bicycle. هذه جديدة. This is new. هذا أخي. This is my brother. أخي جيد. My brother is good. هذه سيارة. هذه سيارة. This is a car. هذه جديدة. This is new. هذه أختي. This is my sister. أختي جيدة. My sister is good. هذا قطار. This is a train. هذا جيد. This is good.
هذا بيت هذا بيت This is a house. This is a house. هذا بيت This is a house. هذا قديم هذا قديم هذا قديم This is old. This is old. Now repeat. هذه دراجة This is a bicycle. هذه جديدة This is new. هذا أخي This is my brother. أخي جيد My brother is good. هذه سيارة This is a car. هذه جديدة This is new. هذه أختي This is my sister. أختي جيدة My sister is good. هذا قطار This is a train. هذا جيد This is good. هذا بيت This is a house. هذا قديم This is old. جزاكم الله خيرا. والسلام عليكم ورحمة الله وبركاته.